كلهم سبات عبيت سنة وبنياتات سألتي كلتا نقرات يوم تسولي بلو نتا زرئيو عالمن نتا كرئيو زمنيو عالمن أب حلمن كون الناتن ترحيم زحت صارو كم مالتيو جنكا كلتا سنة بوايان سألي أفقر انتودقو انتاي زفتاري مسلوكم كلتا علامات غاقات جوان كالوا كلتين أزين دموقات كتحزا زي خلات صلولات زغوانا دي مسلوكم امبار فريدان دياغون زبالو كلتا أبناي قبع عالم زنبرو سبات مستفاقرو ازيو تفتيرو فقروم سلاحتاوي ويون سلاماوي نبرن فقروم بقطمي وي بمدر مرعات تقلصو عينة فقرون اي نبرن انتاي دا نقودان برك انزبزحو قلم نمتعراق انزهوخو عرق النبعات انزسنيو بقلم بروش زباسلو فخمتا فقروم او تحلف زلافيوت بعوتا زرأيو نيرو من مسسال زيتن كفو فقري ببزحة متولون اتحاويلون فقري بقنع الناس تمرحي فقري ننحر حدوم تتقالي موميوم ننحر حدوم يقرأ تبهايلوم عينخا تبهايلوم تبعيسهم يفلطو برحاني عالمي لومون تعاريقهم أبتدحان زيكونلو أبتز تباسلون جن صبا غيرخو نيروم بقال من قدين نحر حدوم زي موت هياو روح فتيروم يوم نهاتا روح أبنهاتو هيوت زل علاماون تفتر نهاتو روح أبناتا هيوت تنفاس تزرع يتفقري تسلال إزبل بهل كابزم فقرات زيوم زمت أيزمسل لكان حدا فقري نابخا زمت كهدأ كازي كورس كتسأل لكايو كبر عبركاز علم فقري كابت سرعة وزيو يبالاش وكامو مستحق أو مثل غاية لاليكا كم زبالة فقرقن أبي يركب اندعي انت فريدان دياغون جن رغيب موس نيرو موكا كبرات فاميلي حبرتات يوت فريدان دياغون من يوم انت عينة فقراو زانتا نيروهم كابتارا فقر الزلالة زنقر زانتا خي ألوهم ديو اندحر تبلو حاليهم امانوني ألوهم يو فريدا كهالو أبكوي كانت تبهال أم مكسيكو تركب سفرايات وليد عابيها ارمت عالم بتم وقبات قباتاتا مفلاتا فريدا مالت حنت بدرك النات فلت تتصاواتيتن وقعنيان غورزي انيرا هيوتا اب غورناتات مكسيكو انت تقصل زخونه سب زي قداسلون زي يدهبلون عينت سبنا ونينا نساون بخالوت كيتقدست كم تراسب عبيها فريدا بحبرتات تخبيبا ابوا سالاي سلازنبره نسو بكاميرو زلعلوم تفطروتات اندارአيتن انداستماقرتني عبيها فريدا قال 18 عامت مسكونت جن هيوت بحدقات عمبيلا ناي حسم وانجع ترتا حدا معلتي اب حنت اتوبس تسقيلانا تقعزت كلا زسكعك حدقات اما اب عند حقان مسنجلان زبصح حدقا كبيد سلازخونه دما دحر حجي باغراحت كيد كم زي تخل بحخايم تنغرا مبزحتهم سبات تنسا زغطمان تزغطمم تسفا مقرص نيروم ايدهم طميروم نفطارن عدلومن اممرار صحي معربوا فريداغن بروش ناي حبر العلايا سقاتان قنزان ابسلدا كتنبرز جمرت حدا معلتي بحقوقات انقلعيت دقيسا اب قدمي اب زلو سليدا حبر ختنصق جمرت اتز طلمانا يغزا رس اكل كمزي لرسعتو ابت غزي انكو خطريو تخل ነገር نغزا رس مسل سلازنبره نمسلا امستيات اندارعيت
ክትስእል ድማ ጀመረት ቃንዛኣ ስቕታኣ ስምዒታታ ሕብሪ እንዳጨለፈት ኣብቲ ዝረአ ገጻ ክትጽሕፎ እምበር መንፈሳኣ ስቕ ክትብልን ኢድ ክትህብን ኣይፈቐደትን ነይራ መሓዙታን መተዓቢታን ናብ መርዓን ሆይሆታን እናኸዳ እንትጻወታ ንሳ ግን ነታ ክትሪኣ ትኽእል እንኮ ገጻ ትስእል ነበረት ንበሰልኣ ቃንዛኣ ብሕብረ ቢላ ናብ ስነ ጥበብ ትቕይሮ እቲ ስነ ጥበብ ከዓ ናብ ህላዋ ይመልሳ ነበረ ብዛዕባ እቲ ዝነበረ ግዜ ሓደ እዋን መብዛሕትኡ ግዜ በይነ ይኸውን ስለ ዝነበርኩ እየ ንባዕለይ ዝስእል ዝነበርኩ ምክንያቱ ታብ ዝያዳ ዝፈልጣ ሰብ ኣነ ስለ ዝነበርኩ ብምባል ገሊጻቶ ነይራ ፍሪዳ ብቕብኣ ሃቢባ ስነ ጥበበኛ ክትከውን ሓሊማቶ ይትፈልጥን እቲ ዝስማዓ ዝነበረ ብገለ መግለፂ ክወፅእ ስለ ዝነበሮ እያ ብሕብሪ ትገልጾ ዝነበረት ስለዚ ቅብኣ መድሓኒታ ሓኪማ ቃንዛኣ ጽኒሉ ዝሰምዓ መኻፍልታ እዩ ነይሩ ሕብርን ሰሌዳን ጥራሕዮም ጽኒሎም ስምዒታታ ዘዳምጹላ ዝነበሩ ንሳ ድማ ንቕብኣ ብፍቕሪ ወደቐትሉ እምበኣር ኣብ ዝህሞት እዙኡ ነይሩ ምስ ዲያጎ ሪቬራ ዝበሃል ካልኣይ ቀብኣይ ዝተላለየት ፍሪዳ ንኽልተ ዓመታት ኣብ ዓራታ ደቂሳ ብምስኣል ሕክምናዊ ክትትልን መጥባሕትን ኣብ ምክትታል ኣሕሊፋቶ ድሕሪ 2 ዓመት ድማ ጓል 20 ዓመት ምስ ኮነት ብዝተወሰነ መልክዑ ምንቅስቓስ ጀመረት ኣብዚ ግዜ እዚ ኣብ ገዛ ሓያለ ስእልታት ተኣኪቦም ስለ ዝነበሩ ኣኻኺባ ሒዛቶም ናብ ሓደ ዲያጎ ሪቬራ ዝበሃል ህቡብ ሰኣላይ ወሰደቶም ዲያጎ ሪቬራ ማለት ወዲ 42 ዓመት ኣብቲ እዋን ብጣዕሚ ህቡብ ሜክሲካዊ ቀባኣይ ዝነበረ እዩ ኣብ ጎደናታትን ህንጻታትን ሜክሲኮ ናሃቱ ቅብኣ ምርኣይ ሕልሙ እዩ ነይሩ ኣብ ቅብኣታቱ ሰውራውነት ፍቕርን ህውከትን ዘርእዩ ውፅእ ዝበሉ ምስልታት ይረኣዩ ነበሩ ዲያጎ ሪቬራ ኣዝዩ በሊሕን ዘይድፈሩ ኣርእስታትን ዝደፍር ኣርቲስት ኮይኑ ስነ ጥበብ መግቢ ደቂ ኣንስትዮን ጫውጫውታን ብማዕረ ዝፈቱ ጽሉል ኣርቲስት እዩ ኣብቲ ንፈለማ ግዜ ፍሪዳ ምስ ረኸበቶ ብዙሕ ሸቆጥቆጥ ኣይበለትሉን ብቕንዕና እቲ ዘምፅኣ ጸለብያ ዝሓተተት ዲያጎ ኣነ ብዘለኹ ብኦም ነገረ እዞም ትሪኦም ዘለኻ ቅብኣታተይ ዋጋ ኣለዎም ድዩ የብሎምን ክትነግረኒ እየ መፀ ብምባል ቀጥታ ናብ ዘምፅኣ ጉዳያ ዝኣተወት ዲያጎ በቲ ትብዓታን ግልጽነታን እናተገረመ ነቶም ቅብኣታት ብዕምቆት ክሪኦም ጀመረ ኣብ ስእልታት ስምዒታት ጥረ ነገራት ግልጽነትን ሓቅታትን ጠመተ ቀፂሉ ድማ ኣብ ማንም ሰብ ሪአዮ ዘይፈልጥ ተውህበለኪ ክብል ብሓፂሩ ዝተሰምዑ ስምዒት ነገራ በዚ ዝተጀመረ ሌላ ቀስ በቐስ እቲ ሌልኦም ናብ ዘይተለመደ ነገር ተቐየረ ፍቓድ ዘይሓተቶም ፍቕሪ ተፈጠረ ንኻልኦት ትርጉም ዘይህብ ዓይነት ዝምድና ተፈጢሩ ኣብቲ ኽውንነት ግን ፍጹም ዝኾነ ትርጉም ሂቡ እዩ ነይሩ ሓንቲ ጓል 21 ዓመት ጎርዞ ምስ ሓደ ወዲ 42 ዓመት ህቡብ ምስ ብዙሓት ኣዋልድ ብምዛር ዝፍለጥ ኣርቲስት ብፍቕሪ ወደቐት ቤተሰባን መሓዙታን ዓብዪ እዩ እሙን ኣይኮነን ልብኺ ክሰብሮ እዩ ቃንዛ ጥራሕ ክተትርፍ ትኽእል እናበሉ ከጠንቅቕዋ ፈተኑ ፍሪዳ ግን እንዳሰሓቐት ቃንዛ ዘፍራሕኒ ድዩ ዝመስለኩም ሙሉዕ ዕድመይ ምሳይ ዝነበረ እንዲ ግዲ እናበለት እያ ትምልሰሎም ዝነበረት ስለዚ ድማ ኣብ 1929 ቋፅሪ ኣውሮፓውያን ኣብቲ ዓዲ ብዘለዉ ሰባት እቲ ሓርማዝ ነታ ርግቢ ተመርዒዋ ዘበለ መርዓ ተመርዓው ዲያጎ ገዚፍ ረዚን ብዓውታ ዝነብር ሰብ ነይሩ ፍሪዳ ከዓ ንእሽቶ ረቃቕ ኣብ ስቕታት ዝነብር ሰብያ ነይራ ክልቲኦም ምስ ገጠሙ ግን ሓደ ምጥፋእ ዝኣበየ ሃልሃልታ ፍቕሪኦም ፈጢሮም እቲ ናይ ሓባር ህይወቶም ደስ ዝብል ህውከት ጽቡቕ
سحقن وقعقعن زبزحو بمانم زي عقت فتاو استملأ نيرو هندبتا منقوم قويقن بأسن سميعخا دحر حيدت كاليت كا كمزا منم زي تفترت سحقن وقعقعن دمت سعمتن فقراو درقعقعن كتسمع تخليخا نسوناتا معات نساون نهاتو معات يوم نيروم جنك آز فتو معات اتقازو دما مكابي كومينيست بوليتيكانياتات قد امتي ساعتي موزيك انياتات سدتنياتاتن مسلل زدليو زتسبرو لبتاتن نيرو كلو ابقازوم يزكب دياغو نايك بازار مصيومو براشل علو مقبا انت جمر فريدا دماك انزا اخساب الترسع الناس حقت مسؤ توقحا فريدا بزعبا هيوتا انت تزارب اب هيوتاي كلت عبيت حدقاتات يمقات يمومني اتحادا نايمكين حدقان تخون اتخالاي دما دياغو ريفيرا زبهال تسلليو بمباليات دمدم ندياغو كابت نجيغاتاتو اتتصولون العالية تفكرو فقروم فتسماو زبهالو كوانت زينباله هياو قنيرو دياغو معرم غباز فتو نگر انتهالو دك انستي انيرن لك كمتم حدار زي بلو ماودات مسؤوم معرم عريو مسكالو توالد كوشمشم زبلن زصاوتن فريدا خا عورتي نبرتن كل تفلطيا بزخا باسن عقرقرن يبزحو نيروم نسا نتباسي مسنت بابايان قطمتي تكيلا الناستيت مسوراوያን ተቃለስትና ሳዕስዕት مزيت فلطوم سباتنا تشراشرت يا كترسعو تفتن زنبرت كوينو ግና حدارم حق زيبلو عاودو وقي نيرو سلازي قداسو زي كونس محير كام مقداسهم استلعليو الزهوكت زغطل نيرو حدق زي دياغو زقبرو تقبارغن فريدا كتوحطو زي كعال كحدت كوينو واتمزقبم دياغو مس كريستينا تبهال نشتا حفتا دقيسو رخبتو إذا كحدت زي اب نبسا عبي حاسي أورده فريدا كاب غزاوت يخدت صغرات قراريصا ناي ودو صفت خدينا ابوشت ازلو كل حرخرا كتقاصلو بزمسل ملقعو الكول كتست جنبرت قباتاتا عمقتن طلمت زنفتون ناخونو خدو حبرتات حبر طراي زيكونوس قسل زحزلو خونو إذا خلو ناخونو خلوغن حجون زم كلت عفقرات بقل منقدي أبزريان نحد حدوم كل الكبل يوم زرعيو يتسبرات يتدم من باع حجون نبت مساسال سحبت يزعلوهم أكال فريدان لب دياغون حدا غيكونا بهوكة عقرقر انتسنين نبوزح قزي قد صلاح دحر غزي جن اكلات ناي فريدا اتمليو زي حاويلو محرمتي حدغا نعصمتا كم بحدش كهدنا جمره عند حقا تطوي غارا عقمسينن كسكما اكبدن سامباون تراخمت غزا فريدا مملالس حخايم كونه كورسيت زبال بفولي قدي حقا كدغفاته بحيلو زتسفه ترير كدان كتهدملو زي تخيل اسر بيتا خونه مسز كله مكرا اجن سمعت مقبعه ايقارصتن حدا غزي ابعراتا خوينا حدا غزي ابتخيلو ابزحزا مسارح خوينا مقبعه قصلت حدا غزي امونغو تقبا سمعتها كاب حبر بنبعات تገልጾ ነበረት اتوصيت سنطببا زخونه قباغن اكلاتا مسافشله دمصا زخونه مواصو ينيرو فريدا ننفسها ختصلن كلا كنتو نات زيكونس سلمدحان سلهلو زانفتحت مويا تقمم زنبرت نفس وكف ناغزا مسلا سدتاتا من تخون كمزلا نمن تسن كمزلا زغلصو لك كم مصحف سندببو مزغباتيم نيروم قانزا اكالا زوسدو اكالاو قانزا طرحاي نبرن سمعيتاوي فقراوي منفساو قانزا ينيرو
ነዚ ኩሉ ከዓ ዲያጎ ይርአዩ ነይሩ። ሓደ ግዜ ኣብ ሸነኽ በደለኛ ሓደ ግዜ ኣብ ሸነኽ ኣድናቑ ኮይኑ ኩሉ ይዕዘቦን ይርድኦን ነይሩ። ኣብ 1939 ኣቋፅራ ኣውሮፓውያን ግን ፍሪዳ ኩሉ ነገር ዒፍ ኢልዋ ይኣክል በለት። ናብ ፍትሕ ከዓ ኣምርሑ። ኣካላታ እውን ቁሩብ ትንፋስ ዘሪኦም ምንቅስቓስ ጀመረት። ድሕሪኡ ቤና ኣብ ናይ ባዕላ ዓለም ክትነብር ጀሚራ። ኣከዳድናኣ ቀይራ ዓዊላ ምስሓቕ ጥዕምዋ ከም ዘሎ ምውሳእ ሰብ ዓዲማ ኣብ ገዛኣ ትእንግድ ሲጋራ ብበዝሒ ተትክኽ ጥራይ እግራ ኮይና ብዘይ ስርዓት ትስዕስዕ ሓደስቲ ኣፍቀርቲ ትሕዝ። እዚ ኩሉ እናገበረት ግን ጽኒሉ ንዘስተውዓላ ሕጉስቲ ኣይነበረትን። ሰባት ግን ሕጅታ ርግቢት ናጽነታ ረኺባላ ይብሉ ነበሩ። እንተኾነ ግን እቲ ሓቂ ካልእ ነይሩ። እቲ ናጽነት ናይ ገዛ ርእሱ ጽምዋ ሒዙላ እዩ ዝመጽእ ነይሩ። ዲያጎ እውን እንተኾነ ብሸነኹ ብናታ ናፍቖት ኣይጠዓሞን። ስምዒታቱ ከዓ ብድራማዊ ንብዓት ወይ ድማ ግጥማዊ ደብዳቤ ይኮነን ዝገልጾ ነይሩ። ንሱ ብሩሽ ኣልዒሉ ብሕብርታት ገይሩ ዝተሰምዖ ዝቐብእ ዝነበረ ዋዛታታ ድርቅናኣ እቲ ዘይሰዓር ሓይላ ኩሉ ክናፍቆ ጀመረ። እዚ ናፍቆ ስለ ዘይከኣሉ ድማ ኣብ መወዳእታ ኸይዱ ዳግማይ ተመርዓውኒ ኢሉ ሓተታ። ንሳው ናይ ጸንሐትን ሕራይ በለቶ። ጠባዩ ስለ ዘመሓየሸ ወይ ስለ ዝተቐየረ ኣይኮነን ሕራይ ዝበለቶ። እንታይ ደኣ እተን ነፍስታቶም ነንሓድሕደን ዝተሰርሓ ምዃነን ዘእምን ቀሊል ሓቂ ስለ ዝተረድአት እምበር። ኣብ 1950ታት ከም እንደገና ኣካላት ፍሪዳ በረኽረኽ ኢለን ጠለማኣ። መጽባሕቲ ምቑራጽ ኣካላት ረኽሲ በብታራት ተኣናገደት። እዚ ኩሉ እንትኸውን ዲያጎ ካብ ጎና ይረሓቐን። ቀትሪ ምስ መዓልቲ ብሰኣይ ነይሩ። እሙን ኣይነበረን። ኮይኑ ግና በቲ ከም ዲያጎ ዝበሉ ሕልኽላኻት ስምዒታት ዘለዎም ኣወዳት ክእመነሉ ዝኽእሉ መንገድታት እሙን ነይሩ። ኣብቲ ግዜ ቃንዛኣ ኣብቲ ግዜ ሕሰማኣ ኣብ ጎና ነይሩ። ምስኣ ማዕረ ድቃሲ እዩ። ካልእ ዲያጎ ካብ ዘግርመሉ ዝነበሩ ጉዳያት ከዓ ፍሪዳ ዋላ ከምዚ ኢላ እንከላ ትስእል ምንባራ እዩ። ዋላ ብሩሸይ ኣብ ኢደይ ምእሳር ዘድልየሉ እዋን እንተመፅኡ ኣብ ኢደይ ኣሲረ ክስእለ ምባላ እቲ ትብዓታ እቲ ዘይሰዓር መንፈሳ ኩሉ ግዜ የግርመሉ። ሕጂ ደኺም ከለኺ ቅባእ ደዋ ብሊ ንዝብላ ሰብ ኖ ኣይደኸምኩን እወ ተሴረ ኣለኹ ግን ቅባእ ክቐብእ ክሳብ ዝኽኣል ኩላ ካልኢት ብህይወት ኣለኹ ዝብል ይመልሳ። ብህይወት ምጽንሓ ኣብ ቅባእ ምኽኣላ ዝተመርኮሰ እዩ ነይሩ። ዲያጎ ከም ብክልቲኡ ጫፍ ዝነድድ ዘሎ ሽምዓ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ሕብራ እንተሃስስ ይዕዘብ ነይሩ። ገዲፋቶ ትኸይድ ከም ዘላ ይርድኦ ስለ ዝነበረ ኣዝዩ ክሓዝን ጀመረ። ኣብ 1954 ኣቋፅራ ኣውሮፓውያን ፍሪዳ ኣብ መበል 47 ዓመት ዓረፈት። ፍሪዳ ምስ ሞተት ዲያጎ ሓደ ሓቂ ተገለጸሉ። ኣብ ህይወተይ እቲ ምቁርን ዘደንቕን ክፋል እቲ ንፍሪዳ ዝነበረን ፍቕሪ ምዃኑ ደንጉየ ተረዲኡኒ ክብል ተሰምዐ። ዲያጎ እውን ኣይጸንሐን። ድሕሪ 3 ዓመት ናብ ፍቕሩ ንዘለዓለም ከደ። ዓለም ከዓ ኣብ መወዳእታ ብዛዕባ ዞም ክልተ ምስጢራውያን ፍቑራት ፈለጠት። ክልተ ነፍሳት ብሓባር ክጸንሓ ዘኽእል ዋላ ሓንቲ ነገር እኳ ዘይብለን ክንሰን ንልዕሊ 26 ዓመታት ግን ብሓደ ጸኒሐን እየን። ፍቕሪ ዲያጎን ፍሪዳን ጽውጽዋይ ኣይነበረን። ገልታዕታዕ ዘይብሉ ፍጹም ፍቕሪ እውን ኣይነበረን። እቲ ፍቕሮም ንነብሶም ዘይጎድእ ለዋህ እውን ኣይነበረን። ልዕሊ ኩሉ ከዓ ሰላማዊ ኣይነበረን። እንተኾነ ግን ቅንዕና ነይርዎ። ብግልፂ ጥረ ብዝመስል መልክዑ ዝተነብረ
ኣብቲ ምስ ሕንፍሽፍሹ ብግልጽ ዝተነብረ ፍቕሪ ምምሳል ኣይነበሮን። እቲ ሓደ ክጥዕሞ ኢሉ እቲ ሓደ ይተጎድአን። ነቲ ስምዒታቶም ከም ዘለዎ እዮም ነቢሮሞ። እዚ ኸዓ ሰብ ዘጭንዎም ምንባር ነቢሮም ክሓልፉ ገይርዎም እዩ። ኣብቲ ተመሳሳሊ ግዜ ፍቕሮም ብዝሕምምን ብዝፍውስን መልክዑ ነቢሮሞ። ከምዚ ዝሕምመካን ዝፍውሰካን ምፍቃር ንሳቶም ነቲ ሓደ ጥራሕ ክመርጾ ይፈተኑን። ሰባት ቀሊል ፍቕራዊ ርክብ ክመርጹ ክብሉ፣ ሕጊ ዓለም ክመልኡ ክብሉ፣ ተራ ምንባር ነቢሮም ኣብ ዝሓልፉሉ ዓለም ዲያጎን ፍሪዳን ግን እቲ ዝዓበየ ዛንታ ፍቕሪ እቲ ኣብ ምቾት ዘለካ ምሲልካ ዝሓልፍ ዘይኮነስ እቲ ትነብር ከም ዘለኻ እቲ ብህይወት ከም ዘለኻ ንኽስምዓካ ዝገብር ምዃኑ ብግብሪ ነቢሮም ሓሊፎም። እቶም ክልተ ቀባእቲ እቶም ንኻልኦት ብዘይርድኦም ሕብሪ ዝተቐብአ ክልተ ልብታት ዝወነኑ ከምኡውን እቶም ሞት ዝኣበየ ፍቕራዊ ዛንታ ዝወነኑ ክልተ ቀባእቲ። ምኽንያቱ ፍቕሪ ብዛዕባ ፍጽማውነት ዘይኮነስ ብዛዕባ ክትሩን ክሳብ ጸጊዕ ናይ ምንባር ባህግን ስለ ዝኾነ ክቡራት ተኸታተልቲ ሕብርታት ሕይወት ዛንታ ሓቀኛ ፍቕሪ ክልተ ህቡባት ሜክሲካውያን ቀባእቲ ፍሪዳ ካሃሎን ዲያጎ ሪቨራን ኣቕሪበልኩም። ከምዚ ሓቀኛ ዛንታታት ሕይወትን ዛንታ ሓቀኛ ፍቕርን ንምክትታል ኣብ ዩቲዩብ ቻናል ሕብርታት ሕይወት ሳብስክራይብ ምግባር ከይትርስዑ። ሰላም።